അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. പ്രയാസങ്ങളിലും പ്രശ്നങ്ങളിലും അകപ്പെട്ട് ജീവിക്കുന്നവരാണ് എന്റെ വീഡിയോ കാണുന്നവരിൽ അധിക പേരും. ഓരോ ദിവസവും ഭീതിയോടെയും ബേജാറോടെയും ജീവിതം തള്ളി നീക്കുന്നവരാണ് അവരിൽ പലരും. എത്ര വലിയ പ്രശ്നങ്ങളിൽ അകപ്പെട്ടവരാണെങ്കിലും ഈ പറയുന്ന മഹാന്മാരിലേക്ക് 7 ഫാത്തിഹ എല്ലാ ദിവസവും പാരായണം ചെയ്യുക. നിനക്ക് ജീവിതത്തിൽ സമാധാനം ലഭിക്കും. നിന്റെ പ്രശ്നങ്ങൾക്കെല്ലാം പരിഹാരം ലഭിക്കും ഇൻഷാ അല്ലാഹ്. 7 ഫാത്തിഹ ഇഖ്ലാസോടെ ഓതുക. ഓതേണ്ട രൂപം ഞാനിവിടെ ഓതിക്കേൾപ്പിക്കാം. ദിവസവും ഇതുപോലെ ഓതിയാൽ നിങ്ങൾക്ക് സലാമത്ത് ലഭിക്കും ഇൻഷാ അല്ലാഹ്. ഈ മഹാന്മാരുടെ പേരിലേക്ക് ഫാത്തിഹ വിളിക്കാൻ കഴിയാത്തവർ വീഡിയോ ഓൺ ചെയ്ത് മഹാന്മാരുടെ പേര് വിളിച്ച് ഫാത്തിഹ പറയുമ്പോൾ അതിനോടുകൂടെ ഫാത്തിഹ ഓതിയാൽ മതി ഇൻഷാ അല്ലാഹ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല തൗഫീഖ് നൽകട്ടെ. اللهم وإلى حضرة سيدنا وشفيعنا محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. اللهم وإلى حضرات ملائكة الله المقربين جبريل عليه السلام وميكائيل عليه السلام وإسرافيل عليه السلام وعزرائيل عليه السلام. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. اللهم وإلى حضرة سيدنا وغوثنا وسندنا الشيخ محي الدين عبد القادر الجيلاني قدس الله سره العزيز. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. اللهم وإلى حضرة أحمد الكبير الرفاعي قدس الله سره العزيز. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. اللهم وإلى حضرة خواجة معين الدين الجشتي الأجميري قدس الله سره العزيز. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. اللهم وإلى حضرة إبراهيم البادش اليربدي قدس الله سره العزيز. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. اللهم وإلى حضرة صدقة الله القاهر قدس الله سره العزيز. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم
صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين.